خوب که باشه. درود وطن و درود هموطن. امیدوارم همه کس خوب صحت سلامت هم باشین. اونجا وقتی تاریک میشه اما ریسکش پستر میشه دست تلفن. امیدوارم همه کس خوب صحت سلامت و خانواده هم باشین. هموطنای عزیزم، امروز ای سرلوحه که شور یک خط خبرها گویم در چندین جاها رسانه‌ای کشیده است که королевای انگلیا یلیزاوتا دو یعنی از این عالم چشم پوشیده است. کم ترک درباره سلاله گویم همون کرول ها و королева ها گویم که میخواستیم همراه شما صحبت کنیم. دوستای عزیزم، وقتی زمانه از دوره شاهی با گویم که دیگر از همون شاهی برآمدن یعنی رشد کردن در همون زمان ده بگیم همه دولت های همه اروپایی اینا یک دولت های کرالی بودن، شاهی. و از ما هم خیلی بود، شاهی بود، سلطانی بود، هم خیلی بود. و اکثر شاه ها مثل امام علی گردن قوسی کردن ایستادن و مجبور شدن خلق تو که بخیزن زیدش دیگه بجنگن و همراه خلق جنگید. عاقبت یعنی سلاله اونها نابود شده ایرشش. و انگلیا گویم که اینو که از پیش و پیش هم اینو جهان بینیشون واسه و دنیا رو هم پراوید میکردن در دوره شاهیشون هم تا این طرف افغانستان و طرف هم ایجوره قریب کنترل داشتن. اونا فهمیدن یعنی چی کار کرد؟ فهمیدن دیگر ایره قپیده ایستادن حاجت نداره و عاقبتش وای میشود و سر مسئله اومدن مذاکرات کردن با مردم تظاهراتگر و انسان هایی که بگیم که میخواستن رشد از شاهی ببراید و حکومت با اونا تسلیم کردن با ایوازی که سلاله شاهی اینا دوام میته، یعنی که اینا نشتجد نمیشوند، یعنی که اینا هم در همون دولت سهمی خیچونه میگذارن. همچه یک سویتنیک بگیم، یک کروپنی سویتنیکی کلان، یعنی سلاله اینا دوام میته. همین خیلی بگیم که اینا تا امروز موندن و اومده ایستادن هم خیلی سلاله شاهی اینا. امام علی هم میتونست که همچو یک اولین پریزیدنتی مستقلی تاجیک بگیم که در تاریخ ما بگیم که یک جای خیلی چمه موند و اولادای او، نسل او، بگیم فرزندان او، نبیره های او بگیم که همچو یک نسل اولین پریزیدنتی مستقلی این کشور بگیم که با آبرو با اعتبار و از اون جمله میتونستن که در سیاست این وطن و سهم خود داشته باشند. گرچند میتونستیم که مثال میشید که هم خیلی یک ساخته وطنکی، یعنی همچون فرزندای اولین پریزیدنت همچون بگیم که یک انسان انتخاب میشوند مثل همین شاه و اینا میتونن که در همون پراولین دولت بگیم که سهم داشته باشند و بگیم که جای خدا داشته باشند و مثل همین شاه برین اما کم ترک یک طرز دیگر میشید که بگیم که این چیزا میشید که این چیزا آماده کنیم سازیم و بگیم که باشه همه خیلی. اما متاسفانه مثل شاه فرانسه
که در آخر کلش بریدن. این امام علی رحمان راهی همون را انتخاب کرد، یعنی که نه اون راهی که با صلح آمیز برای مردم، یعنی در تاریخ این ملت همچی یک قهرمان این ملت مانه، همچی یک انسان مانه که بگیم اولین پریزیدنت و نمیدونم در تاریخ بسیار چیز میموند از امام علی و حتی که مجسمه ای گذاشته میشه در این وطن گویم. و حاضرم من نه اون طرفدار او هستم که بگیم که همین چیزا ما سوزیم. برای چی؟ برای اون که اگر ما خواهیم نخواهیم، یعنی چی بدی کنیم چی خوبی کنیم، و علیکم سلام، تاریخ ما میسازیم و ما میتونیم تاریخ سازیم و ما میتونیم که تاریخ سوزیم. یعنی که هر دشان در اختیاری بگیم که من تو هست، یعنی که ما مردم هست. مهم رهبرانی میشیدگی آینده، یعنی کدام راه انتخاب میکنن سوختن تاریخ از 90 تا بگیم کی میشوه نامعلوم انقلاب، یا اینکه ساختن تاریخ میشوه. امروز متاسفانه مردم ما یا که خلق ما یا اپوزیسیا بگیم یا نمیدونم فرق نداره، عموما مردم و یک خصومتی بگیم بسیار غلط دارن، یعنی که نتوغری دارن. یک آدم یک اگر جنایت کنه، گرچند اگر او در تاریخ پیشه جنایتش یا که نمیدونم بعد جنایتش یا در وقت جنایتش شاید یک سهم داره، یعنی که او تاریخ است. اما ما همون خصومتی داریم که اگر باید او را ما بسوزیم و نابود کنیم. ما بسیار طرف های گوناگون داریم. اگه حاضر من این سخنان را نمیتونم برای شما اینجا گپ زنم، برای طبیعتی ما بگیم عموما کمتر مثل که در همون دولت های اروپایی بعضی جاده همون پمیدور یا که میوگی دیگر چیزا آفتاب خوب نمیرسه، خیلی نیمکالا میپزنده، با زورکی میپزه. و ما عیناً در زندگی همی بگیم در همون مغز سر ما در شهورناکی ما شاید که همون کم ترک آفتابی بگیم که عدالت بگیم یا آفتابی حقیقت کمتر میرسه، از اون باز آفتاب های دیگر زیادتر میرسه. برای همون ما مثل همون دارو خطی پختگی برین همون دیگر چیزا خطی میپزیم، مغزی سری ما میپزه. بعد از اون ما بسیار در کمبودی ها راه میتیم، بسیار در کمبودی ها راه میتیم. هر یک متر زمین یا که بگیم هر یک منطقه یک جا وابستگی داره با همون زمان، همون انسان های پراویتیل یا که و غیر ها این چیز وابستگی کلان داره. وقتی که تو را نابود کردی سوختی، حالی امروزه ما میگیم که ما زردشتی هستیم، یعنی بودیم زردشتی. زردشت یعنی که پیش از 1000 سال از اسلام این تاریخی ما هست و میبروین میگن که تو دیوانه ای، ما قبول نداریم زردشته، او تاریخ ما نیست. ما از بحر زردشت هم گذشتیم، از بحر تاریخ هم گذشتیم. از ما از اسلام ایسن است، یعنی که تو اسلام توجیک نبوده است، گویا که توجیک تاریخ نداشت. یعنی ببینید ما با امید یک چیز و از یک چیز میگذریم، یعنی ما از تاریخ خودمون میگذریم و ما میسوزیم تاریخ مونه. امروز اگر نگاه کنید بعضا کشورها دواندن ترکن دوانک میکنند، تا ترکن دادرنی
قمیش خیلی دو پورا میکنن درونش جبورکش میمونه ترکانی طرف و طرف برومدن نمیتونه در روزش 2 متر باشه 3 متر باشه در درونش ترکان میمونه کنش ترکان دا سیخ سیخ میکنه که تو که ترکان بدوه ترکانی کی پیش میروه درمو تو ماره را میروه میرسه و میگه که این بازی و این چیز یعنی که 3000 سال پیش 4000 سال پیش اولاد و اجدادان ما یعنی که این مسابقه را پریدومت کرده بگیم که چی کردگی بود یعنی مسابقه میکردن این تاریخ ما هست میگن و یک چیزی بگیم ترکان بازی را برای خودشون تاریخ میدونن از همین ترکان بازی یعنی اینو دوای 3-4 هزار سال پیش خودشون میکنن 1000 سال پیش خودشون 700 سال پیش خودشون دوام میکنن ما چیکار میکنیم ما بدگی نوروز صدا بگیم ما بسیار چیزهایی که واقعا چیزی فارسی است این رب با یگان دین مذهب نداره این رب با تاریخ داره ما حاضر و تری نباشیم هم نه که ما بدیم اجدادان یعنی بابای ما کلانای ما گذشتهای ما 1000 2000 3000 4000 5000 سال پیش اینا بگیم که چی میکردن بودن و این را ما رد کنیم یعنی معنای او را داره که ما از همون 5000 سال تاریخ مون رد کرده ایستادیم میدونید 5000 سال وجود داشتنی تاجیک رد کرده ایستادیم ما 5000 سال وجود داشتنی بگیم که دولت داری مون رد کرده ایستادیم ای بیو بابای ما نیست برای چی برای که 5000 سال پیش اسلام نبود مثال ای بیو چی است همین دین بود значит دمی را گرفت رفت یعنی که اومد اسلام قبول کردن پرابلم در چی است پرابلم در یگان چی نیست و او تاریخ ما است ما این چیزا رد میکنیم ما خودمون تاریخمون رد کرده اومده امروز هم 100 ساله شده موندگی هستیم بعد میگردیم در کوچه بازی کرده همین خیل همین تاریخ 90 مونه همچون امام علی را یکم پرزیدنت اگر پیدراز هم باشه دیکتاتور هم باشه دلبایوب هم باشه بیعقل هم باشه یعنی که مجسمه ای را گذاشتن من هستم نیستم تو وقت خدا میدونم نیکی قدر کردن و مجسمه ای را گذاشتن و ای را بگیم که قبر کردن من همین خیلی میخوام بگیم که مقبرش ساختن یعنی هم قصرش ساختن همچون اولین پرزیدنت مستقلیت اینمی انسان است گندگیش برای خودش است یعنی که چی بدی کرد و چی نمردی کرد چی آدم را سر کرد کشت و غیره کار کرد این طرف شاید طرف میمونیم اما این چیزا باید من توصیه‌تان میتم اگر من نباشم هم در دنیا نامعلوم است هیچ که خودش در گارانتی نداره آدم یعنی که آدم است دینا اینا در همین تراس زد ماشین ما یک کم است و کم ترک دیگه مونده اگر کمی دیگه زیادی میزد که دتای دیگه کم از مدرم آدم میرفتم هرچی اسپیت کردم بگیم که چی کردن توغری کرده گرفتن دول قفای ماشین زدگی یا برش پچق گشته استیمام تری برای همه آدم دم است هیچ که نمیدونم چی شده اما توصیه من همچون بگیم هموطن همچون چی بگیم تاریخ برعکس کوین یوین و قدردانی کنین موزه‌هاش کشوین همه چیشه چی چیزایی که داشتن چی رفتارهایی داشتن چی کردارهایی داشتن او را برگردونده زنده کنین از اما اول و از آن جمله SSSR را تاریخ شکی امروز امام علی رحمان همچون بگیم یک انسانی بیعقل پریدل که کردن دوشنبه با بینای بلند و شونم میسازم و غیره ها میکنم ایجاره نیتر میسازم یعنی بیناهای
аз саюз барои мо чӣ монд ва чӣ овард, чӣ бурд саюз аз мо. барои ин факт далел таърих аст ва иёра Эмомалӣ Раҳмон ҷазир карда истодааст. Проблема дар сари беақлии инсон аст ки ира ҷазир карда истодааст. метонист ай саховат ӯ тараф майдон ҳамон қадар холӣ аст ки ис стари город мешид, яъне шаҳри кӯҳна ва шаҳри нав. чӣ қадар қаср метонӣ, чӣ қадар гуфти ҳамон гапо баландш метонӣ, чанд дом метонӣ бисоз. ва дар шаҳри кӯҳна, яъне чизе ки Саюз СССР сохта буд, бояд ираку як ҳамун чишаку каҷела намекардем. Не ки ман умедвор ҳастам мо ояндаира аз рӯи таърих, яъне аз рӯи сурат, акс ва ғайра чизҳо мо вастанавид мекунем. ира шояд бисёр биноҳои сохтагии баландошонаи Эмомалӣ Раҳмон ва имрӯза худаш ягон стандарда ҷавобгӯ несту, аммо ҳамин биноҳо аксар ҷош тарафҳои центр ва ғайра чизҳо ки дар давраи СССР кадом намуд буд, баъд ира гирифтан тағйир додан. шояд ин чизҳоро бигем ки мо чӣ кор мекунем, иёра мегирем, мебардорем. яъне бинои навша шояд мебардорем аз байн. яъне ин ҳамаш ба ҳамон финанс вобастагӣ мекунад. финанс мо шаҳри нав месозем, лучше айда ҳамон бигем ки чизи хубаш, яъне варианти хубаш сохтани шаҳри нав аст, яъне Душанбе, яъне шаҳри нав ва шаҳри кӯҳна. ин чиз мемонад. ва пеш аз инҷа мисол қишлоқ буд ва хонаҳо буд. агар ӯ минтақаҳоро аз рӯи харита ва таърих ва акс агар пайдо кунем, ҳамун ҷоша мисол майдаҳака кам боша, ҳамун стил сохта бигем барои таърих монем. яъне Душанбе чихелӣ буд, баъд аз ӯ чихелӣ шид ва ҳозир бигем чӣ шидагӣ аст, яъне СССР чӣ кор. ин чизҳоро ман дӯст медорам, чизҳои қадима. намедонам чӣ бам хеле одат дорам. ман ҳама вақт любой ҷо равам фақат ҷои қадима мерам, барое ки ӯ чиз таърих аст, яъне зиндагии инсоният аст. ман умедвор ҳастам ин чизҳоро, яъне мо мардуми Тоҷикистон туғрӣ дарк мекунем ва туғрӣ мефаҳмем, яъне туғрӣ қабул мекунем ин чизҳоро ва месозем оҳиста оҳиста. аммо гӯем ки аки намедонам ин мардум, ман медонам ки мардум ира хеле нобуд мекунанд инро ҳамаша аз ҳама куҷо ёфта. барои чӣ? барои он ки ино душман сохтанд барои худшон. ҳамун шоҳи Англия ҳамун замонда ӯ ҳам хел қатл кардаги аст. ӯ ҳеҷ вақт бачаи хуб набуд ки ҳамаро сарша сила карда бошад. чандин сулолаи ӯ ҳамаро қатл кардагианд, ба зурӣ қапидагианд ҳукумата. то ҳамун тасмим карданам чанд папиткаи зурӣ қапидани ҳукумата кардагианд. чиқа бигем ки зулм овардаги аст сари ҳамун ҳукумати нав мехостагиёра. не ки охир фаҳмидаги аст, тасмим кардаги аст. но баъд аз ҳамаам сулолаи ӯ ҳамчун сулолаи шоҳ бигем монд ва монда омада истодааст. ва баъд аз иам боз ягон таи дигаша боз ҳамун чизи шоҳира мепӯшонанд, тоқи шоҳишона, ва ӯ давом метаҳад ин вазифара. яъне ин аз як тараф бигем хуб аст, яъне ки зинда нигоҳ доштани таърихи худшон, зинда овардани ӯ чиз қасрҳо хуб аст. ва мутаассифона ин беақли мо ҳам метонист ки яъне сулолаи инсон бигем ки дар ин давлат ҳамчун як шояд аз менталитет тарсид. мо ҳам хеле менталитет дорем, пропагандои дурусту нодурусту ҳар кам ба руслаи худаш пропаганда мебаранд. бигем едини пропаганда, едини система набудан ҳаст. инҷа шояд
از این ترسید این کار کرد بازوری. اما بازوری کسی نمیمونه. شاید مانی یک 5 سال 10 سال نه 15 سال دیگه شاید این تو بمبری برای امام علی رحمان بازوری فرزندوتا گذاشته. اما خواهی نخواهی یعنی که زوری بقگی ظلم این چیز دور دوام نمیکنه. ایره انقلاب میکنه مردم و از تو زورها بود یکی همین انگلیا را شوهش دنیا را اپراولیت میکرد. تمام میگفت که همه قطعه افریقا و این طرف عربی و این طرف تو آسیا و گفت همه تمام دنیا را اپراولیت میکرد. ولی یک اینفرماسیون دیگه هم هست که همین ملا امام مسجد جماعت همین چیزا را پروگرامش انگلیا ساخته دادگی است. همون شاه همون انگلیا برای آدما را کنترل کردن دینی پیش از این خریستیانство را ساختگی هستند برای کنترل کردن گرد اطراف ها. بعد از او در خدی همین مسلمانی هم همینا پروگرام را ساخته دادگی هستند که تو که هم خیلی جمع شوند همه وقت سرجم باشن یا جو یک آدم یا را بتونه سکیچ کنترل کنه. یعنی خیلی فکت دلیل ها زیاد هستند. یکی انمو قدرت قطعی فهمید پروتی خلق استودن عاقبتش بگیم که کپش دود کردگی است. برای همه بسر بلند بگیم که چیکار کرد حکومت تصمیم کرد و تو امروزه همون عقلی و بود فهمیش بود که تو امروز همون سلوله را دوام داده اومده استودن. من فکر میکنم اگر مردم عزیز اگر نمیدونم سخنی مرا گوش کنن انشالله من از خدا امید دارم تا او روز باز هم من میرسم و من کوشش میکنم که بگیم که یعنی ویران کردن اگر امام علی مرده باشه قبرستانی و من کوشش میکنم که موندن مجسمه برای ای اولین پرزیدنتی بگیم همین کشور دیوانه بود، دنگ بود، گرنگ بود، دلبایو بود، چیزی هست نیست. اینمی انسان اولین پرزیدنتی مستقلیت وطن ما است. باور کنید دوستای عزیزم شما این چیزا را بعضیاتون شاید میگه قرآنی تری میگه این کثافت چی گفته است میگه نگه پورا میگه نیکی اما برای امروز تو عبیده داری برای فردا دیگه کس عبیده داره. نیکی بس فردا نسل های آینده ما دا این چیز بونوس است. اولین پرزیدنت مستقلیت شاید بعد از 100 سال تاجیکستان اصلا تغییر بیاورد. یعنی که از کدام حالت به کدام حالت تغییر یافت بعد از رسپدی یعنی که پشت خوردن SSSR خودش برای ما و تو یک تاریخ بزرگ است. بعد از پشتخوری اینمی آمدگی است. اگر این پشک میشید میمون میشید فرق نداره. یکی پرزیدنت است اولین آمد سر قدرت. ایرا باید ما قدر کنیم. باید بعد از چندین گذشتن وقت زمان ها همون اینمی شاهی همون فرانسه هم بگیم از همون آهن گرفت یک چیز برداشت افلوی بشنی گفته یا که در هندوستان برای زنش دیکتاتور بود مثال گیریم برای نقض دیدش خلق ایگشنگی را میمورد همون زمان. یکی در چقدر پولی کلان او مردک چیکار کرد تاج محل ساخت. یا که در فرانسه مردم ایگشنگی را میمورد چقدر پولی کلان دا آهنا رو آورده او قدر ریخته نمی فیلوی بشنی ساخت. همین انسان همه وقت را شوم میدید. شاید او انقلاب میشید در تاجیکستان میشید فیلوی بشش ویران میکردیم. اما امروز روزانه درآمدش
بدونین و دنیا توریسم میویا خاطر نام ایفل باشنی تاج محل دام دنیا توریسم میروا خاطر نام تاج محل خاطر نام زدانی یعنی که این چیزی است که هموطنان عزیز امروز ما بوده نفرت باشه فردا برای مردم بگیم که درآمد هست میلیون ها توریست ها شاید برای مجسمه نمیره دیدنی بیویه کی بدی انسان چی خیل بدی انسان و تاریخی را درست نوشتن در حیاتش کی بد و میدونم امروز این خطا و نمیدونم کجله و کجله و این چیزا را کردگی هستن اما این را درست نوشتن بله یک آدمی دهخون یک آدمی به عقل به سواد به مفکوره به تفکر اومد سر قدرت ده آوردنش بعد با قدرت روسیه با چیکارو کرد یعنی تاریخی را نوشته من حتی که میگم به نام این به عقل موزه باید کشویم میدونم شما نفرت دارید اما برای درست فکر کردن این جای نفرت نیست اگر من تدا امروز نفرت باشه آینده من تدا یعنی نسل های من تدا درآمد است چقدر انسان ها برای اینمی استوریا را دیدن و با اینمی استوریای تاجیکستانی شناس شدن چقدر انسان ها میآیند کشور میدونین نمیرم البته میدونین اما بگیم که چی میشه دودا میشیم با گپی دیگر انسان ها در اسلامی جاش درست نیست را چپا کنین در فلانی درست نیست را چپا کنین اگر همین اروپا مگر ای نگاه اسلام رفتار میکرد اگر امروز پوستینیا بود مگر هم تمام مجسمه تمام تاریخ باید میزدن چپا میکردن نابود میکردن نه که امروز من گفته استودم خاص برای نمو تاریخ حتی که خانه شاه همون زمان تا امروز موزه شدگی سخرانی شدگی است شاهی هم دیکتاتور بودگی چقدر کلارا بریدگی است دخترای خسرو وید ما گفته علاو سر دادگی است یا میدونن همی کارا کدگی است دیگه اما برای تاریخشون خانه او را سخرانی کدگی هستند خانه شد میلیون ها انسان ها خاص برای دیدن خانه همو چه زندگی میکرد از کم کجاها میوید اوستل میشیشتگی دیوان خوابشونه همون گرشاکی که میکنه کن همون گرشاک سخرانیت کردگی امروز در موزه موندگی امروز موزه ساختگی میروان مردم میبینم برای همه دوستای عزیزم آینده من فکر میکنم و امیدوار هستم از این بابت سوختن تاریخ همونا بس کنیم کرد نکرد خطاگیش است بیعقلیش است همه ایرا نوشته چی کارها کرد در حق ملت و بگیم که باید ما ایرا بگیم که چی کار کنیم من توصیه میتونم امام علی بمبره در امو خودی حولی دنگرش در داخل حولیش یا جدا گور کده و اوجا را بگیم که یک خسرچه ساخته که اونجا این نمیجه مردگی نمیجه خواه است و در پیشش هیکلش و خانه او را پال نستی اگرادی محکم کرده گرد اطرافشه و بگیم پال نستی هم چی خیلی که سستایانی که داره زندگی داره او را موزه کردن خانه دوشنبه شه خانه دنگرشه دچه هاشه هر جایی که دچه ها داره چی ها داره همه ایره یک تاریخ موزه کرده بعد از مستقلیت ما اینمی شرایط رهبری ما زندگی میکرد و اینمی شرایط مردم زندگی میکرد ایره نگاه داره هموطنای عزیز من سر قدرت بیام من همه ایره نگاه میدارم کوشش میکنم سخرانیت کردن در این چیز با امیدی نفرت گفتم مرزاده شکستن قطعی هیچ چی فایده نمیتم تا گم میشه و میرود تمام فقط یه نام میمونن فرعون میگوی تو اومدگی هستن تو زیرا نمیدونن اکثر مردم ما دیستیت فرعون چی است خیال میکنن فرعون یک آدم بود یک دهشت بود
و بگیم که اونا برو فیراون میگفتن. اما فراون میگن که حضور پرزیدنت میگن، بعد پیش از پرزیدنت شاه میگفتن، کرال میگفتن. پیش از او همون خیلی سلالای شاهی فراوان ها، یعنی که پراویتل بود و یا پراویتل بدن اولاد با اولاد. هر یک تایی که او سر قدرت می اومد همون فراون یعنی فراوان پراویتل. و او بعد از او چندین سلالای او اومدگی است. یعنی او یک آدم نبود و همین درست نمیفهمن مردم. برای چی؟ برای که مردم تاریخ نمیگن، مردم فقط نفرت میگن و تاریخ نمیگن. پرابلم در اینجا است. کوشش نمیکنن درباره فراوان برای مردم معلومات گرفتن که او را گنده بینن یا که دوست دارن. و امروزه نمی یگیپتی که میرون، امروزه هم پیرامیدایی که میرون مردم، میلیون ها تریلیون ها انسان ها میرون و اسلیدود میکنن و خاص برای دیدن توریست ها میرون. یعنی از دست سلاله نمو ساخته شدگی است. و این چیزا مردم درک نمیکنه. فقط میگه خداوند در قرآن گفته است فراون، یه او فراوانا بدن و چند تا بدن پیش ای او تای او بابای او بابا کلانی او نبیره چبیره بیره گفتیم ما رما کنی کوسه یا چند هزار سال پراوید کده آمدگی هستن حکومت فراوانا. ما دا فراوان میگن و او فراون میگن و میگن که او را نفرت کنه. و تصور مردم دا فراون یک آدم است، 1000 سال عمر دیدگی است یا که 2000 سال یا 3000 سال او عمر دیدگی است. نمیدونن که 3000 سال اولاد با اولاد کنترل کردن اومدن، دولت داری کردن اومدن. یعنی 3000 سال تاریخی پراولینی فراوان ها نمیگن و فراوان میگن. بعد آدم خیال میکنه یک آدم 3000 سال عمر دیده است که او پراوید کرده آمده است. همین درست‌تر بفهمین. من امیدوار هستم که تایی چیزا کوه نیاوه بعد این خطاگی ما نمیشه و هیچگاه کوشش نکنین یک سنگی که گذاشته میشه و او تاریخی وطنی تا هست او را چپه کردن هیچ وقت فکرش نکنین. و او تاریخی مانتا هست، تاریخ آینده هست. انشالله امیدوارم اما کسا فهمیدین هموطنان عزیز. به هر حال همدردی ما با تمام مردم بگیم که انگلیا که همین خیلی حالات شده است. انا باقی طرفش پروردگار میدونه و بگیم که خودش هر یک انسان با عمل جمال کدگی خودش جواب شمیته از نگاه اسلام و از نگاه بگیم کاتولیسم خریستیانیسم همش همه خریستیانی کاتولیکی یعنی در عملت جواب میگوی. انا دیگه ما میگیم که خیلی خداوند رحم و شفقت و اگر یک چند خوبیایی کرده باشم در عملش نوشته باشه و هم خوبیاش بگیم که در آخرتش مددگارش باشه. دیگر چیزی گفته نمیتونیم. برای همون امام علی رحمان الله هم دیر نشده است. بگیم که وقت هست که نشوه که ما یعنی که تقدیر رنگ تقدیر شاه فرانسه شوه یا تقدیر فرزندات، بلکه تقدیر خودت و فرزند آینده شاید رنگ تقدیری بگیم که همین سلاله کرال ها شوه. و تا ما بسیار درباره فکر میکردم پیشم که بسیار همین را سخرند کرده موندن خوب است همین نسل های شما را. اگر کوشش کنیم امام علی رحمان به هر حال فکر میکنیم و کوشش میکنیم تا که
сулолаи тра, яъне ки ҳамчун аввалин сулолаи аввалин президенти мустақилият, мустақиле ки номи тоҷик, тоҷикистонӣ мустақил, парчам, гимн, пул бировардан бигем ҳамаи ҳамин нишонаҳое ки мо имрӯз дастовард дорем дар ин ватан ва бигем ки тра ҳамчу сулолаи тра ҳамчу аввалин президент нигоҳдорӣ кунем ва ҳаққи бигем ки дахолат кардан дар сиёсати ин ватан, яъне тра набоши наберад, наберад набоши аберад, чаберад, яъне ки як инсона аз авлодои т авлодот бояд интихоб кунанд ва бигем ки дар правленӣ бояд дошта бошанд ва хона ва дар қасра дигар чизота ҳамчунон бигем ки мо ҳам чӣ чизе ки ҳаст сахранид кунем таърихи ояндада ва агар набоша ихтиёр дар хит аст, пас ихтиёр дорӣ метавонӣ, яъне ки ҳамчунин ҳолати ки Англия ҳаст, шоҳи сулолавӣ ва сулолаи аввалин президента сахранид кунем, ё ки бигем ки ранги Фаронса бигем ки тай дорд барем. ихтиёр дорем Эмомалӣ Раҳмон. ҳолиам дер нашидааст, мешавад ки сари ин чиз маслиҳат кунем ва бигем ки конкретна договориться кунем ва бигем ки ба ду дасти одоб мисли Англия меспорӣ ва мо ба ду дасти одоб гарантиш қатӣ бигем ки то намедонам як чанд сад сола боша, аммо кӯшиш мекунем ки як қонуне қабул кунем ки сулолаи т гӯем ки набояд нобуд шавад, балки дар правлени ҳукумат саҳми худша дошта бошад. Худо нигаҳбонтон ҳамватанои азиз ва Эмомалӣ Раҳмон гуфти ҳамон гапҳо ва дигар инсонҳо. Саломат, сарбаланд ва хонобод бошед. Фикр назартона зери комменти интизор мешавад.